السلام علیکم، میں ہاں سلیم اختر، سݨدے پئے ہو یوٹیوب چینل نواں مولی۔ امید کرنا ٹھیک ہوسو، فٹ ہوسو، خیر خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے۔ تساں جیڑھا نا چینل میݙے کوں سبسکرائب کرو چا تے ݙوجھا بیل آئیکن گھنٹی والے بٹن کوں وی ٹݨک کر چھوڑو یار۔ کیا مسئلہ ہے تہاکوں اللہ دے بندے؟ میں ویندا پیا ہامی خلیل کوں پچاوݨ، اے چڑھیا ٻیٹھے موٹر سائیکل تے، تے میں ہک ٹکٹ تے ݙو شو کر چھوڑ۔ ہک ٹکٹ تے ݙو شو دا کیا اے سسٹم ہے؟ جو ݙاتری مونڈھے تے کھڑی ہے، میں کہ گھاہ ہی کپی آساں، تے ایکوں وی پچائی آساں۔ لہذا ہݨ اساں موٹر سائیکل ڳئے چلݨ، چلیندے پئے اللہ دے حکم نال اساں جیڑھے نا ایکوں سکول پچا کے میں ول آ کے گھاہ اتھوں کپیساں۔ اے کھڑے گھاہ، گھاہ گھدی پیاں مُل۔ تے اپݨا جیڑھا اللہ محمد رقبہ ہوندے جو اے گنا ہے، اے سکول دا بستہ جیڑھے کوں لڳا ودے، سکول جا رہے ہیں پچاوݨ۔ اتھ پچا کے ول آ کے تے ولا گھاہ کپیساں۔ تے میں آہدا تساں جیڑھے نا ممی ڈیڈی ٻچے وے، تساں گھاہ کوئی نہیں کپیندے۔ میں تاں گھاہ کپیندا وداں۔ مطلب گھر دا کم وی لازمی ہوندا نا، گھر دا کم وی کیتا کرو اللہ دے بندے۔ ممی ڈیڈی دا چلو حق نہیں بݨدا، جیڑھے دیہات والے نخریل پئے ہوندن نا، او تاں انہاں دا حق تاں بݨدا، او تاں کرن کم نا۔ چھٹی توں پہلے ول آسیں، چھٹی ویلے ولسیں او۔ ہاں۔ ہاں؟ اچھا۔ پوری چھٹی ویلے۔ روٹی ٻدھی وینا؟ روٹی ٻدھی وینا، روٹی؟ نال چائی وینا؟ آپ کھاندا رہنے، ٻال چھک وینا؟ ہاں؟ آپ کھاندا رہنے؟ واہ بھائی واہ۔ اڳے توں آہدا مگر ٻال چھک گھندے ہن۔ ہیں؟ کیا رول ہے؟ ہیں؟ اے سکول تک بھاندا ہے یا تیرا روح نہیں آہدا ونڄݨ کیتے؟ سدھی ݙس، کوڑ نہ ماریں۔ روح آہدا ہے؟ ودا کوڑ تے جݙاں آ رہے تو توں خوشکالیاں مرن ہے۔ ہیں؟ فل خوش تھیا ودا ہوندے بھئی میں تاں کیویں چھٹی آئی۔ ہݨ توں آہدے میکوں بھاندا، تیرا سکول ہی آ ڳیا تے تیری طبیعت ہی مطلب دی ہلی ودی ہے۔ شکل تیری پئی تھیندی آندی ہے نا، سکول ہی تیرا آ ڳیا۔ فائنلی جناب اساں سکول پہنچ ڳئے ہیں، سکول پہنچ ڳئے، پچا ݙتے میں۔ اے سکول ایندا ملک دا۔ تے اے جناب the gate school دا۔ میں ایکوں پچا کے تے پچھاں ولیا وینا۔ لائے ونڄ جی میں او۔ دروازہ کھلا کھڑے۔ پیسے دی ضرورت کونی۔ پیسے وقت چلے نا، سکول پڑھدا ہوندا نا، چلے استاد یا کوئی انجینئر یا کچھ لڳسے نا، اساں توں میں کوں ݙیوݨے پیسے تو۔ حالے فی الحال میں کہندا کم۔ 20 روپے؟ چلو، اے ٻچہ سکول داخل ہو رہیا ہے۔ تے میں ہݨ واپس ہٹدا پیاں۔ میں جیڑھا نا ویندا پیاں گھاہ کپݨ۔ درزی صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ پچاوݨ ہے کہیں کوں؟ اچھا، اے ساݙا رفیق درزی ہے تے علاقے دا ٻہوں وݙا مین درزی ہے، عام نہیں۔ ایویں ہلکا ݙاڈھا ہے نا۔ چاچا، توں کیوں ٹردا ودیں او؟ ہیں؟ پلگ دی تار ختم تھی ڳئی، جوان دے جر ٹردا ویندے۔ درزی صاحب، کیا حال ہے؟ خیر ہے؟ درزی صاحب کوں ٹکر کر رہے آندے ہوئے۔ درزی تو میں پچھاں ہٹے ویندے، میں پچھا ہی انہاں چھوہر اتوں کیوں ڳیا؟ ماشاءاللہ، اے کیسے؟ اے کیسے؟ اے سلائی ڈھیر گھندا، ایکوں نسواں نہ۔ ایکوں کمنٹ وچ ہٹکیسو بھئی سلائی میݙے کن تاں گھٹ گھنے یار، کم از کم موٹر سائیکل۔ لیکن ایندا حق تاں اے تاں نہیں بݨدا بھئی میں کہنی سلائی دی روپے گھٹدا۔ سلائی کتنے گھندا کھڑا؟ 500؟ ٹھیک ہو ڳیا جی، 500 ہے۔ مہنگائی ہے اصل میں، 150 روپے لیٹر ہے۔ قصور تیݙی کوئی نہیں، قصور ساݙی۔ ہاں، اچھا بھائی، میں پچھاں ہٹݨ ݙیاں، رفیق صاحب میرے کٹھے ہن تے میں اللہ خیر کرے، ویندا وداں گھر والے پاسے۔ میں جیڑھا نا ہݨ گھاہ کپینا، گھاہ کپ کے تے وت تہاکوں گھاہ دا سین ݙکھیساں، اللہ خیر کرے۔ ہݨ پہنچ ڳیاں گھاہ والی جاہ تے، گھاہ کپینا تے تہاکوں وی ݙکھاواں ہا، لیکن میرے نال جیڑھے نا کیمرہ مین کائنی۔ فی الحال گھاہ تے تاں نا، گھاہ کپینے، گھاہ دی اڳوں کم خراب تھیا پئے میرا تاں۔ ہیں، سارا ڈٹھا پئے۔ حالے تاں میں خوش تھی کے گھاہ کھویندا وداں۔ وت جیویں آہدن نا، آسن قبراں تے پوسن خبراں، جلے کچھیسی تے۔ چلو، ویوا ݙیہدے ٻیٹھن۔ نال امداد کرا چھوڑیسن، پیسے ݙیسن نال بھائی۔ اے ولا جیلے کچیسوں تاں ݙکھیسوں بھئی میں گھاہ کتنا کھوایا ہا تے کتنا نہیں کھوایا تے کیا ریٹ میکوں لڳا ہا۔ ریٹ تقریباً ݙس چکے اڳے پہلے دا۔ تے گھاہ جیڑھا میکوں ݙتی پئے، او پتلا گھاہ ہے۔ ویڈیو توں کیویں لڳݨ ݙے ہے کہ گھٹ ہے۔ میں آکھ رہا ہوں کہ گھاہ جیڑھا ہے نا، پتلا ہے۔ مطلب کوئی تیلا کہاں ہے، کوئی تیلا کہاں ٹر رہا ہے۔ تے میرا جیڑھا میں جڑی کپݨا ہے، او ڈھہہ ڳئے میری۔ کپینا وت لݙینا، اللہ خیر کرے۔ تاں تہاکوں جیڑھا نا ویڈیو دا کرنے اینڈ، کیوں جو میں آہداں بھئی تھوڑی ویڈیو، میرے جیڑھے دوست ہن نا سڄݨ ہن، او ایہو نہ تھیون، رنج نہ تھیون ݙیدھے ویلے۔ ٹھیک ہے سئیں۔ سو میرے چینل کوں سبسکرائب تے بیل آئیکن کوں پریس کریسو۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ اللہ حافظ۔